اسلام عليڪم اڄ اسان هڪڙو نيڊل ڪرافٽ ڪنداسين سوئي ڌاڳي جو ڪم ڪنداسين ڪجهه سبڻ جو ڪم ڪنداسين مان ٺاهيان ٿي اڄ ڪوسٽرس دو ڪوسٽرس ۾ بنا رهي هون اور وہ ہیں کيٽ کے شکل کے بلی کی شکل کے تو اس کے لیے میں نے جو لیا ہے وہ لیا ہے فيلٽ ٺيڪ ہے فيلٽ مان هي ٺاهيان ٿي فيلٽ هڪڙو فيبرڪ ٽائپ شي آ مان هن ساسر سان هڪڙو سرڪل ڪٽيو ۽ ان کان پوء هي شيپ ان مان ڪٽي ڇڏيو آهي ٺيڪ آهي ايڪ ساسر اس ساسر ڪي ساٿ مين ني يي سرڪل ڪٽنگ ڪيا اور پھر اس مين سي يي اس طرح ڪي شيپ مين ني the the اور پھر جو باقي پيسز مجھي چاهيي يي ديکين براؤن اس پہ میں نے یہ رکھ کے اس کو ٹریس کیا ہے اور ایک اور کیونکہ بیس کے لیے ہمیں دو پیس چاہیے هن جي بيس ٺاهڻ لاء اسانکي ٻه پيسز کپندا ته ۽ هڪڙو هي اچھا بليڪ ميري پاس ڪم تھا اس ليي مين ني اس ڪي نيچي لگاني ڪي ليي مين ني گري لي ليا ھي تو ايڪ تو يي دو دو پيسز ھمين چاھيي بليڪ ايڪ بناؤں گي اور ايڪ مين يي براؤن بناؤں گي ٺيڪ ھي تو ان ڪي مين ڪر ليتي ھون ابھي ڪٽنگ جو مين ٽريس ڪر چڪي ھون پھر آگي ڪا پروسيس ڏسو ھي چارئي ڪٽجي ويا يي مين ني ڪاٽني ھي چارون اب یہ اس طرح بنیں گے لیکن اس سے پہلے ہی ہم اس میں کچھ اور بھی ایڈ کریں گے سلائی کرنے سے پہلے ٺيڪ آ سو اسان انهن کي سبڻ کان پهريون ٻلي جو فيس ۽ ان جا پير ٺاهينداسين یہ اس کا بلیک والا جو حصہ ہے یہ اوپر کا حصہ ہے اور یہ جو تھوڑا بہت کم زیادہ ہو رہا ہے وہ بعد میں ہم اس کو ٽرم کر سکتے ہیں ٺيڪ آ اگر ننڍو وڏو ٿي وڃي ٿورو گهٽ وڌ ٿي وڃي ته اسان ان کي ٽرم ڪري سگهون ٿا ان سان گڏ اسان کي هنن سان ميچنگ ريل کپن मैचिंग धागा ज़रूरी है और एक एम्ब्रॉयडरी करने के लिए धागा चाहिए जिससे हम बिल्ली की आंखें वगैरह मूछें जो भी एम्ब्रॉयडरी करेंगे ठीक है ڀرت لاء اسان کي هڪڙو ڌاڳو کپي جيئن اسان ٻلي جا نڪ نقشا جيڪي آهن ڀري سگهون ۽ هي مان ٻه ڪٽ آئوٽ ٺاهيا آهن هي ڏسو ٻلي جو فيس ٺيڪ آهي ۽ هي ٻلي جو پير ته اسان ٻه پير ڪٽينداسين يعني ٻه پير ٺاهڻا آهن ته ان جي لاء اسانکي چار پيسز کپن ٺيڪ آهي ۽ هڪڙو فيس ٺاهڻو آهي ته ان جي لاء اسانکي ٻه پيسز کپن ڇو ته ڊبل ڊبل ٿيندا سو سڀني کان پهريون هن براؤن جي لاء مان هن جو جيڪو فيس ٺاهيندم اهو هن مان ٿي ٺاهڻ چاهيان اس کا یہ بیس کے لیے جو میں فیس بناؤں گی وہ میں براؤن اور اس کے پاؤں جو ہیں وہ اسی براؤن میں سے بنانا چاہ رہی ہوں تاکہ تھوڑا سا ڈفرینس رہے تو اس کو میں پہلے تو ایک پین کی مدد سے یا پینسل کی مدد سے ٽريس کروں گي ٺيڪ آ سڀني کان پهريون اسان هن کي ٽريس ڪنداسين پين يا پينسل جي مدد سان ٻه اسان کي فيس کپن پيسز ٺيڪ آ ۽ اسان کي چار کپندا پير جا پيسز اس کو هم ٽريس کر ليتي ہیں دو چاهيي یہ همين فيس پيسز ٺيڪ آ هي ڏسو ٻه ٿي ويا ۽ هاڻي هي چار اسان کي پير جا پيسز کپندا ته ان کي به اسان ٽريس ڪري وٺنداسين ايڪ هو گيا یہ چار چاهيي همين هي ڏسو ٽريس ٿي ويا ٻه فيسز چار پير اهڙي طرح سان هن بليڪ کي جيڪو مان هڻندم اهو مان هن کي گري مان ٿي هڻڻ چاهيان اس بليڪ ڪي ساٿ مين يي گري يوز ڪرنا چاهه رهي هون تو اس مين سي بي مين دو فيس ڪي پيسز اور چار پاؤں ڪي پيسز ڪاٽ ٽريس ڪر ڪي ڪاٽ لون گي ٺيڪ آ سو هي بليڪ سان مان هڻندم گري ٿورو ڊفرنس هجي جيئن منهن ۽ پير جيڪي آهن ٿورا الڳ ڏسڻ ۾ اچن ته مان ان جي لاء هن تي گري ڪلر جو فيس ۽ گري ڪلر جا پير ٺاهيان ٿي بليڪ واري ڪوسٽر جي لاء هي مونکي پير ٺاهڻو اصل ۾ هي ٻه ٺهي ويا فيس جا پيسز ۽ هاڻي مان ٺاهيندم چار پيرن جا پيسز ٽريس ڪندم هن تي ۽ پوء مان انهن سڀني جي ڪندم ڪٽنگ براؤن ڪي به مين ڪٽنگ ڪر لون گي اور جو گري هي اس ڪي به مان ڪٽنگ ڪري ڇڏي آهي سڀني جي پر توهان جي سامهون مان صرف هڪڙو ڪوسٽر ڪمپليٽ ڪندم ۽ ٻيو به جيڪو آهي ان ئي طريقي سان ٺهندو ٺيڪ هي آپ ڪي سامني مين ايڪ هي ڪوسٽر ڪمپليٽ ڪرون گي براؤن کو مين ني سائيڊ پي ڪر ديا هي يي مين بنا رهي هون اور جو دوسرا بني گا وو به ظاهر هي اسي طرح بني گا تو ايڪ ڪي جو هي ترڪيب طريقه وو مين آپ ڪي ساٿ شيئر ڪر رهي هون يهان پي تو سب سي پهلي تو هم ان کو دو دو پيسز کو آپس مين سي لين گي گري ڪي دونون پيسز اور گري ڌاگا لانا مين ڀول گئي هون ابھی مين لي ڪر آ رهي هون اور ايڪ سائيڊ پي فيس ڪي ايڪ سائيڊ پي هم بنائين گي بلي ڪي آنکين اور ناڪ وغيره ٺيڪ آ هڪڙي پاسي منهن تي هڪڙو پاسو جيڪو اسان فيس جو ڪنداسي ان تي اسان. اکيون ۽ ٻليء جو نڪ گول ۽ هن جون وات ۽ هن جون مڇون. ये तीन तीन मूछे में बना रही हूँ इसकी एक तरफ, तीन दूसरी तरफ, ठीक है। और ये इसकी शक्ल मैंने ड्रॉ कर ली है, ये आप देख लें। और इसके पाँव पे भी, पाँव के एक एक तरफ जो है हम इस पे ट्रेस करेंगे पाँव के निशान, उंगलियों के निशान, तो वो मैं बाद में करूँगी। इसको पहले हम जो है ब्लैक धागे से कर लेंगे कंप्लीट एम्ब्रॉयडरी को। सबसे पहले बहुत आसान है, कुछ भी मुश्किल नहीं है, सादा सादा से टांके हैं जो आप आराम से लगा सकते हैं, ठीक है। ये इस तरह से फेल्ट की डिफरेंट जो है किस्में होती हैं, कभी ये बहुत सॉफ्ट भी होती है और कभी बहुत हार्ड भी। तो ये ग्रे जो है मेरे पास थोड़ी हार्ड वाली है, लेकिन इससे काम पे कोई फ़र्क नहीं पड़ता, ठीक है। हिकिड़ी अखि हिन जी ठही वई, एक आंख बन गई, ये दूसरी आंख बन रही है। और ये जो कोस्टर्स हैं ये वॉशेबल हैं, आराम से धुल सकते हैं, ठीक है। जेकॾहिं हिननि ते दाग़ पइजी वञे या मेरा थी वञनि त आराम सां धुपजी सघनि था। बाक़ी अगरि चांहि किरी पए तो उहा फ़ौरन धुइणी आहे, ठीक है ना। चाय गिर जाए तो उसको तो फ़ौरन ही धो लेना है। दोनों आंखें बन गई। हाणे असां हिन जो ठाहियूं था नक। बहुत आसान तरीका है, कुछ भी मुश्किल नहीं है, सीधे सीधे से टांके हैं। नाक बन गई। अब इसका हम बना रहे हैं मुंह। आप देख रहे हैं कितनी जल्दी जल्दी हो रहा है काम। हिन जो असां हाणे वात ठाहींदासीं। सिंपल टाकन सां एक साइड मुंह की बन गई। बैलेंस जो ख्याल रखणो आहे, ट्रेस सही करणो आहे। अगर आपने ट्रेस गलत कर लिया और या आपने इसको कढ़ाई करने में थोड़ा सा टांका इधर उधर कर लिया तो ये टेढ़ा मेढ़ा बन जाएगा। तंहिंजे करे इहो ख़्यालु रखणो आहे ज़रूरी त ही बिल्कुलु सिधो ऐं साफ़ सुथरो ठहे। और प्लीज़ आप लोगों को कोई भी अगर गड़बड़ नज़र आए मेरी वीडियोस में, कुछ ठीक ना हो तो आप मुझे गाइड कर दें, ठीक है। सो ॿुधाईंदा कयो। ये देखिए इसका मुंह भी बन गया और अब हम इसकी बनाएंगे मूछें सीधे सीधे टांके, सीधा सीधा टांका हणी असां हिन जूं मूछूं ठाहींदासीं। एक तरफ की तीन मूछें बन गई, अब दूसरी तरफ। बहुत आसान है, बहुत जल्दी से हो रहा है। फेस कंप्लीट थी वियो हिन जो। हाणे ही फेस जेको आहे न पहिरियों रखी ॾिसंदासीं। असांखे हिन जो हिकिड़ो पेर हिते रखिणो आहे हीअं, बल्कि थोरो हाँ हीअं, ठीक है। एक पाँव इसका हमें यहाँ रखना है, इसके ऊपर आएगा ये फेस सीने के बाद यूं, और एक पाँव आएगा इस तरफ ऐसे, एक थोड़ा सा बाहर निकला हुआ, एक थोड़ा अंदर, ठीक है। हिकिड़ो पेर थोरो अंदर जे तरफ़ हूंदो वरियल, हिकिड़ो ॿाहिरि जे तरफ़। पहिरियों रखी ॾिसो, पोइ उनजे मथां तव्हां लाइनूं कढो, तीन तीन लाइनें एक एक के ऊपर, ताकि ये इसकी जो उंगलियां या पंजे जो हैं वो लगे। बिल्लीअ जा चंबा हूंदा आहिनि, ठीक आहे। त हीअं रखी ॾिसो, पोइ टे टे लाइनूं कढो सिर्फ़ हिकिड़ी साइड ते। त हाणे इन्हनि खे बि सिधा टाका हणी असां कंप्लीट कंदासीं। त एम्ब्रॉयडरी पहिरियों पूरी कबी, उन खां पोइ अॻियां कमु कबो। ऐं हिन जी अञा फिलिंग बि थींदी, फेस जी फिलिंग थींदी, पेरनि जी फिलिंग कोन थींदी। ये देखें, बिल्कुल टिप के साथ। ठीक आहे, ॾिसो। ईअं हिन जे चंबनि जी एम्ब्रॉयडरी कंप्लीट करणी आहे। अपने हाथों को बचाना है, सुई ना चुभे। ये देखिए एक इसका पैर कंप्लीट हो गया। तो इसी तरह से अब इसको मैं टांका लगा के धागा तोड़ लूँगी और मैं दूसरा बनाऊँगी, ठीक है। सो ही टाको हणी मां हिन जो धागो जेको आहे कटींदमि ऐं ॿिए पेर ते जेके लाइनूं कढियूं आहिनि उहे कंप्लीट कंदमि। گري ڌاڳو مان کڻي آئي آهيان ۽ گري ڌاڳو مان سوئي ۾ وجهي چڪي آهيان. ان سان اسان هن جا پير ڪنداسي پاڻ ۾ سلائي. ये दोनों पाँव जो हैं वो हम आपस में सिलाई करेंगे मैचिंग धागे के साथ। जिस रंग का आपका जो फेल्ट है उसी रंग का हमें धागा चाहिए। सिंपल सीधे सीधे टांके, दोनों तहों में से सुई को अच्छी तरह प्रॉपरली गुजरना चाहिए। ठीक आहे, सुई जेका आहे ॿिन्ही फेल्ट जे तहनि मां चङी तरह गुज़री वञे, जीअं हे ॿई पाण में सिपजी वञनि। ائين نه هجي ته سوئي توهان کان هڪڙي تهه مان نڪري ٻيو رهجي وڃي ته کلي ويندو، پوء ان ۾ اها صفائي ۽ خوبصورتي به نه ايندي. बहुत ज़्यादा टांके जो हैं वो दूर दूर भी नहीं होने चाहिए और बहुत ज़्यादा करीब भी नहीं, बस दरमियाना सा फासला उनको देते जाएं। ठीक आहे, सो ज़रूरी कोन्हे त तव्हां तमामु वेझा टांका हणो या तमामु परे परे हणो, हिकिड़ा विचोले साइज़ जा टांका हणंदा वञो ऐं ॿिन्ही तहनि जो इहो ख़्यालु रखो त प्रॉपरली उन्हनि ॿिन्ही मां जेको आहे ही निकिरी वञे सुई। सो ही असां हिन तरीक़े सां ॿियो पेर बि ठाहींदासीं। ये देखें, यहाँ पे मुझसे दूसरी तह रह गई है, तो ऐसा हो जाता है। तो ये चेक कर लें कि दोनों तहें सिल रही हैं साथ साथ। ठीक आहे, कॾहिं कॾहिं रहिजी वेंदो आहे, मूंखां बि थी थो वञे, त तव्हां इहो ख़्यालु कंदा कयो हमेशह त ही ॿई तह जेके आहिनि प्रॉपरली सिपजी वञनि। अच्छा, मैंने ये अंदर की तरफ रहने दिया, इसको मैंने नहीं सिया क्योंकि ये जो है इसमें अंदर फिक्स हो जाएगा। ठीक आहे, हे हिकिड़ो पेर ठही वियो कंप्लीट, ही ॾिसो। ऐं हाणे मां ॿियो पेर ठाहियां थी हिन जो। ॾिसो, ही ग्लू खणी आई आहियां मां, क्राफ्ट ग्लू। त जेसिताईं असां हिन जो फेस ठाहींदासीं, असां थोरी बिल्कुलु मामूली ग्लू हणी ऐं असां हिन खे छॾे था ॾियूं त जीअं हे फिक्स थी वञे, असांखे पोइ सिबण में आसानी थी। ठीक है, ये ज़रा सी हम ग्लू लगा लेंगे, बहुत ज़्यादा नहीं, वरना अकड़ जाएगा तो सुई इसके अंदर नहीं जाएगी। ये आप इसको यहाँ रख दें इस तरह, थोड़ा सा अंदर करके। ठीक है, और ये दूसरा पैर, हिन ॿिए पेर खे बि असां हल्की ग्लू हणी ऐं रखंदासीं। ही ॾिसो, ही अंदरियूं तरफ़ आहे थोरो, ही थोरो असां हिनखे ॿाहिरि कढंदासीं। सही आहे, ये पाँव अंदर होना चाहिए, ये बाहर होना चाहिए, इसको छोड़ देते हैं, ये सिलाई के अंदर चला जाएगा। ठीक आहे, हीअ असांजो सिलाई में हलियो वेंदो ऐं हीअ शेप हूंदो हिनजो। त मां ग्लू हिनखे इन लाइ हई आहे त जीअं असां जंहिं महिल हिनखे सिबऊं त हिनजो शेप असांखे सही मिले। हाणे असां हिन फेस खे कंप्लीट कंदासीं। कहीं से भी आप इसको स्टार्ट करें, नीचे से, not इसके अंदर होनी चाहिए। इसमें हम करेंगे फिलिंग, स्टफिंग होगी सिर्फ फेस की, पाँव ऐसे ही बनाने। ठीक है, सेम तरीके सां मीडियम हिकिड़ो फ़ासिलो रखी ऐं असांखे हिनखे टांका हणणा आहिनि। और ये ज़रूर ख्याल रखना है कि ये दोनों तहें जो हैं वो एक साथ प्रॉपरली हम सी रहे हैं या नहीं सी रहे, रहना नहीं चाहिए थोड़ा सा भी। सो हिनखे सिबंदासीं, इसको हम सी कर यहाँ तक आएंगे, कंप्लीट नहीं करेंगे। ठीक आहे, हीअ असां चौधारी सिबी ईंदासीं, पोइ थोरो हिते फ़ासिलो ॾेई छॾींदासीं त जीअं हितां असां हिन में भराई करे सघूं। त हाणे मां हिनखे कंप्लीट कयां, जेसिताईं मूंखे अचिणो आहे पोइ तव्हां सां शेयर थी कयां। हाणे हीअ ॾिसो, मां हेसि ताईं अची वई आहियां ऐं हितां थोरी स्पेस बचियल आहे। हीअ आहे मूं वटि पॉलिएस्टर। फिलिंग करने के लिए पॉलिएस्टर बेस्ट होती है क्योंकि ये वॉशेबल होती है। रुई जो है वो धुलने के बाद वो ख़राब हो जाती है, तो इसके कानों तक पहले हम करेंगे फिलिंग। तो हाथ हमारा कैसे पहुंचेगा, तो हम इसको इस तरह से दबाएंगे पेन की नोक से, क्योंकि हाथ तो नहीं जा सकता इसमें। यही इसका बेस्ट तरीका है। थोड़ा सा फेस जो है भरा हुआ होना चाहिए। और ये इस तरफ वाले कान में, पहले कानों में फिलिंग करेंगे, फिर जो है हम इसके बाकी फेस में करेंगे। और ये बहुत थोड़ी सी पॉलिएस्टर के साथ ये फिल हो जाएगा। ये देखें, ठीक है, ये ॾिसो, थोड़ी हिन में विझंदासीं न त ही भरिजी वेंदो। फेस जो है वो थोड़ा भरा हुआ होना चाहिए। سو هي ڪيون ٿا اسان سائيڊ تي، هن کي فڪس ڪري ۽ باقي اسان هن جي سلائي ڪمپليٽ ڪنداسين. اس کو فڪس ڪر لين گي اور اب اس ڪي هم ڪر لين گي سلائي ڪمپليٽ. ٺيڪ آ، سو هاڻي سلائي ٿا ڪيون هن جي. فيس ڪمپليٽ ٿي ويو، هي ڏسو. ٺيڪ آ، ۽ هاڻي هن کي رکنداسين سائيڊ تي. هاڻي اسان هي ٻئي پارٽس جيڪي آهن پاڻ ۾ ملائينداسين. پهلي تو اس کو آپ اندر بيچ ۾ ذرا ذرا سي گلو لگا لين، بہت زياده نہیں، ليڪن ڪنارون پي گلو نہیں آني چاهيي، ورنه يي ڪناري سخت هو جائين گي تو وہ پھر سوئي نہیں نڪلتي اس ۾ سي. جهان سي همين سينا هي وهان پي همين گلو نہیں لگاني. ٺيڪ آ، هن کي بلڪل ايڪول رکي ۽ دبايو. اس کو اچھي طرح سي ايڪولي رک ڪي دبا دين گي اور پھر ڪرين گي هم اس ڪي ٽرمنگ. ٽرمنگ اس صورت ۾ ڪي اگر آپ سمجھتي هين ڪي ذرا ذرا سا ڪهين سي بڙها هوا هي، ٺيڪ آ، ٿورو به ڪٿان وڌيل هجي ته توهان ان جي ٽرمنگ ڪري سگهو ٿا، ڇو ته هاڻي هي چنبڙي پيو. اس کو گلو مين ني اس ليي لگائي تاڪي هي کسڪي نهين، اڇي طرح چپڪ جائي تو همين اندازه هو جائي گا ڪي ڪون سا حصه بڙها هوا هي يا پورا هي. تو اب هم ڪسي ڀي ايڪ سائيڊ سي اس ڪي ڪرين گي سلائي ڪي شروعات. ڪالا ڌاگا مين ني ڊال ديا هي اس مين، ڪيونڪه اس ڪا جو اوپر ڪا حصه هي وو ڪالا هي، يي فرنٽ پي رهي گا، تو هم بليڪ ڪي ساٿ هي اس ڪي سلائي ڪرتي هين. ٺيڪ آ، ۽ مٿيون حصو هن جو ڪارو آ، تنهن جي ڪري ۽ هي not جيڪا آهي اندر ڪري ڇڏيو، اها نظر نه اچي. اور پھر اسی طرح سي درمياني سائز ڪي ٽانڪي لگا لين، بہت بڙي بڙي ٽانڪي نهين هوني چاهيي. اور يي اس ڪي يي خيال رکين ڪي يي جو هي دونون تهون مين سي برابر سوئي نڪل رهي هو، دونون تهين جو هي وو ايڪ ساٿ سل رهي هون. اس طرح ڪر ڪي هم يي پورا راؤنڊ لگا ڪي آ جائين گي، اس پوري ڪو هم جوڙ لين گي ٽانڪي لگا ڪر. ٺيڪ آ، سو هي چوڌاري ٽاڪا هڻي ٿوري ٿوري فاصلي تي ٽاڪو هڻڻو آ، تمام وڏا به نه، تمام ننڍا به نه، ۽ اسان هن کي ڪمپليٽ ڪري اينداسين، چوڌاري سبي اينداسين. ڏسو هن جي بيس جيڪا آهي مان سلائي ڪمپليٽ ڪري ورتي آ، پر هتي هنن ٻنهي پوائنٽس تي سلائي ڪرڻ ٿوري مشڪل آ، ڇو ته هي چار تهه آهن، ٻه تهه بيس جا ۽ ٻه تهه پيرن جا. ٺيڪ آ، ان جي ڪري مان هن جي جيڪا سلائي آ مٿين واري تهه جي مٿين سان ڪئي آ ۽ هيٺين واري جي هيٺين سان ڪئي آ. ٺيڪ هي، يي ٿوري سي يهان پي سلائي جو هي مشڪل هي، هارڊ هي، ڪيونڪه چار تهين يهان جمع هو رهي هين، دو پائون ڪي اور دو بيس ڪي، تو مين ني اس ڪو اس طرح اس مين سوئي نڪالنا مشڪل هي، پھر هم ني ٿوري سي گلو ڀي لگائي هئي هي تو وو ٿوري سي هارڊ هو گئي هي، اس ليي مين ني اوپر والا جو يه تهه هي اوپر والي پاؤن ڪي ساٿ اوپر والي ليئر ڪي ساٿ مين ني اس ڪو سيا هي، نيچي والي ڪو نيچي ڪي ليئر ڪي ساٿ، دونون طرف مين ني اس طرح سي ڪيا هي اور يه ميري دونون جو هي پاؤن اس ڪي هو گئي ريڊي. اب هم اس ڪي اوپر لگائين گي فيس اور يه اگر ٿوڙا بهت روآن اس مين سي نڪل رها هي تو اس ڪو ڪاٽ دين، يه روآن جو هي پوليسٽر ڪا هي. فيس ڪو هم يهان پي اس طرح سي ايڊجسٽ ڪرين گي ايسي. ٺيڪ آ، سو اسان هن کي فيس کي پهريون ٿوري گلو هڻي ڇڏي ٿا ڏيون. گلو مين اس ليي لگاتي هون ڪي وو پھر سلائي ڪرڻ ۾ همين آساني هوتي هي ڪي وو چيز جو هي وو اپني جگه پي ٽڪ جاتي هي اڇي طرح سي. ٺيڪ هي، اس ڪو مين ني ذرا سي گلو لگائي هي اور اس ڪو مين فڪس ڪر رهي هون. ٺيڪ آ، اهو ٿي ويو فڪس. هاڻي 2 منٽ مان هن کي ڇڏي ان کان پوء مان هن کي بليڪ ڌاڳي سان ئي هيٺان ٽاڪا ٿي هڻان. 2 منٽ ۾ اس ڪو ڇوڙ ديتي هون تاڪي ٿورا سا سيٽ هو جائي، اس ڪي بعد ۾ اس ڪو ٽانڪي لگاتي هون. 2 منٽن کان پوء، حالانڪه ابھی گيلا هي اندر سي، ليڪن پھر ڀي هم اس طرح اس ڪو ٽانڪي لگا سڪتي هين. ٽانڪي اس ليي لگا رهي هين تاڪي يي ڊيوريبل هو جائي، گلو جو هي ڪسي ڀي وقت نڪل ڀي سڪتي هي. تو يي اس ڪو هم، اوهو not تو مين ني لگائي نهين هي، not لگائين گي پهلي، ڳنڍ ڏينداسي ضروري آ، ۽ ان کان پوء اسان هيٺان ڳجها ٽاڪا هڻنداسي. هن کي ٽانڪي اس طرح لگائين گي ڪي اوپر سي نظر نهين آئي، ايسي اس طرح سي، اور 3-4 ٽانڪي ڀي بهت هين اندر سي، ڪيونڪه گلو ڀي هي تو يي اتنا جلدي جو هي وو کلي گا نهين. ٺيڪ آ، هي ڏسو، هي ڏسو اسی طرح چارون طرف سي، ليڪن وو ٽانڪي جو هين وو سائيڊ سي نظر نهين آني چاهيي، ٽاڪا پاسن کان بلڪل ڀي نظر نه اچن، سامهون ڏسڻ ۾ نه اچن. مشڪل ناهي، بس ٿوري محنت آ. ظاهر آ هاڻ محنت کان بغير ته شيون نه ٺهنديون نه، سو محنت ته ٿئي ٿي شين ۾، جو ڪجهه به توهان ٺاهيندو توهان جي محنت ان ۾ لڳندي. तो ये मैंने इसको अच्छी तरह से फिक्स कर लिया है और अब इसके टांके भी जो हैं, और जो वो टांके जो हम धागा काटने से पहले लगाते हैं। तो मुझे उम्मीद है मेरा ये कोस्टर का आइडिया आपको बहुत अच्छा लगा होगा। अगर पसंद आया हो तो आप मेरी वीडियो को लाइक करें, कमेंट करें, शेयर करें और मेरे चैनल को सब्सक्राइब करें, ताकि आइंदा भी ज़िंदगी रही तो मैं इस तरह का बहुत कुछ शेयर करती रहूँगी। और ये जो कोस्टर मैंने बनाया है, ये आप किसी भी कैट लवर को या जिसके पास कोई पेट कैट हो उसको आप गिफ्ट कर सकती हैं। फ़र्ज़ करें ये मग है या ग्लास है, तो इसके ऊपर आराम से रख सकते हैं। ठीकु आहे। सो ही मां ठाहियो आहे कप लाइ या ग्लास लाइ या कुझु बि अहिड़ी शइ रखण जे लाइ। कोस्टर्स इन लाइ यूज़ थींदा आहिनि त जीअं टेबल्स ते स्क्रैचेस न पवनि। सो ही उमेद आहे तव्हांखे मुंहिंजो आइडिया वणियो हूंदो। ज़रूरु ॿुधाइजो तव्हांखे कीअं लॻो आहे। هميشه چوندي آهيان پيار سان ڪم ڪيو، پنهنجي ٻوليءَ سان پيار ڪيو، پنهنجي ٽائيم جو صحيح استعمال ڪيو. انشاء وري ڪنهن ٻي ڪم جي وڊيو سان ملنداسين. تيس تائين الله واهي.